هذا اللي مقلوب الدنيا عليه، لابوبو ما ادري. شوف شنو هاي الهوسه، شوف شوف. طبعا هذا السوق كله اجانب حرفيا. هاي شايفها هاي عمان. طيبه، potato، اكله عمانيه. هنا شوف التكه اللي يسووها، خراويكم. لك هذا اكسسوارات، ذن الباكيتات، انت وحظك. انا حركات بركات يقول. Keine hareket، keine bereket. Kaufen nicht spazieren. يقول له حركات بركات، يقول خليجية. طبعا هنا هوسة ولا خرعتني، خرب يومك. هذا هندي يمكن. طبعا شباب حصلنا تليفون ومطرت الدنيا. مطر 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 وهواء عالي. هلا والله يا شباب، شلونكم؟ شخباركم؟ اليوم رايحين من اكبر اسواق المانيا المستخدمة والجديده، بس هو يعني سوق كبير كلش ومختلف يعني. نشوف ايش راح يطلع ويانا. كمل. طبعا هذا بداية السوق، شوفوا من هنا لهناك، يعني كبير حرفيا وبيه هواي ناس مثل ما تشوفوا. هاي النسائيات كلهن 15 يورو كله شتوي طبعا. هاي 15. هاي طبعا هناك ماكو شيء بعد، بس من هنا هاي مكان كله نسائي، من كفرات حبشكلات، انواع الكفرات، انواع الكفرات والتليفونات. ماكو على تليفوني؟ احلى فلوس. هذا اي، بس هذا Plus. شوف نفس. المهم اكو هواي تليفونات، شوف هذن الايفونات. هذا اللي مقلوب الدنيا عليه، لابوبو ما ادري بابوبو، بس حلو. شوف هذا الترند الصاير عليه، لابوبو. ذن الاحزمه ما مكتوب عليه اسعار، ما 9. كلهن بيورو عادي. خلينا نكمل يلا. كلهن عندي، لكن انا تدري شو اريد؟ اريد عدة ساعات بس شاحنات ما بي. لا ما سعر هاي ما مكتوب، كله صيني. بس شغله حلوة يعني. هاي مثلا اقدر اشتري الكاميرا هاي مالتي. فنشتري عرضا على الحائط. شنو؟ عطر؟ والله ما ادري. شغلات غريبة عجيبة. هنا دريسات مو؟ بس كلهن عندنا موصليات المفروض. لا حلوة. دريسات برشلونة، اللي من برشلونة خلي يكتب لنا من برشلونة. هذا ما ادري شنو هو هذا. هاي النصر. حطه حطه، علقه عمار، علقه علقه. شوف عمار شلون يعلق. لا بوبو. لا بوبو لا انا على بوبو. هذا السعودي النصر. اتوقع. اي هذا الايطالي، عرفنا زين اعرف. هذا انجرتين، بس حلوات اسعارهن 15 يورو الواحد. بلوزات بيش الواحد؟ 10 يورو. هم حلوات، هذا اللون هم حلو. لان هم عمار اديداسات نايك. البيش الواحد 15. 15. ومثل ما قلت لكم كلهم اتراك، كلهم ملابس تركية. هاي ملابس هندية. آسيوية. آسيوية يابانية. شوف هذا ذهب حقيقي. اسكت يا ذهب حقيقي. شوف قماشات شغلات. قماشات حبشكلات. المتر ب5 يورو. إيه. 3 يورو. متر ب3. شوف شنو هو سوداء. ليش ما وصلنا؟ ليش؟ شوف شوف، ليش؟ ولد ولد، ليش ما وصلنا؟ اسكت، نايكات. Bura 15 يورو. 25. 25. لان عود الماركات. Ja. Weißt du 25? لان ملابس عود ماركات 25 يورو، كلهن نايك و اكيد تقليدهن، بس يعني شو. يلا نشوف ذن الاحذية شنو. اي، الماركات الله. ماركة إيه هاي؟ ما ادري. ماركات. ليش؟ 29، 30، 30 يورو. 15. 30 يورو بس. 15، لا لا، 15. 20، يمكن ب20 واحدة، بس هنا الأصلية 35 أو 30. طبعا الجو عندنا مو زين. الجو أكيد، يعني جو ألماني يعني معروف بالعراق يتمنوه. ها شنو يا عمي؟ هاي هميمي. عبالي شفقة تحطها فوق راسك. ادوات التطهير. ولك يا تطهير، بص الغبي هذا مال الأسنان، شوف بين سنونك، شوف بين هاي. افتح حلقك عمار. يلا. خلنا نقطم هذا السن مالتك. هاي هم للبيت. ولك بيها فلوس هاي يا للبيع. طبعا وياي عمار هنا، بس ما يقبل يطلع. شو ما يقبل يطلع؟ يستحي، هذا السبب. يعني يتشرف يطلع وياي، بس هو ما يطلع. انا اقول لك من نوصل مليون متابع ان شاء الله، مليون مشترك، يتوسل بي، يرجع يتوسل بي على مود اطلع. طبعا هذا السوق كله اجانب حرفيا، يعني نقول 99% اجانب، 99% اجانب، والباقي كلهم يعني 1% ممكن المان. هاي شايفها يا عمار. طيبه potato، اكله المانيه. ايه شايفها، ما ادري وين. Alles Gute, ne? راح احط عليها potato، تدور فوقها جبنه، افتحها، ايش Kartoffel. وين؟ ما موجوده، ما كاتب. لا، المهم نقول 6 يورو، 6 يورو. ايش قلت لك انا؟ افتهم انا. هذا الشارع كله اكل. اي. هم اكلات. هاي قاعد. تكه كباب. هذاك دائما اعرفه، دائما يسوي. ايوه، كلت من عنده. مطاعم هنا وشغلات، مطاعم كلها شوارع يعني، بس على تركيا او يعني اجانب. هنا شوف التكه اللي يسووها، خراويكم. هنا الشباب تضرب تاكل تكه. عاد يقولون سجادات ماكو بالمانيا، مو سجادات. ليش هذا؟ بيش والله ما أدري. شوف هاي السوداء حلوة. Wie viel verdient? 5 يورو. زين. حلوة يعني، ولا الالوان كبيرة. كبار يعني، ما اعتقد تلم شعر، مو؟ لا. لا، تقريبا تلم، بس حلوة ب5 يورو. 5 يورو بالمانيا حلوة يعني، جيدة جدا. Vallahi per Allah. لك هذا لنا اكسسوارات. عمار استنقل. Alles 8 Euro, Bruder. Egal. Alles 8 Euro? Alles 8 Euro. Heute normal 12. اه. هاي ايش 12؟ Normalerweise 12, Bruder. Alles. اه. Ich habe auch Plattenketten rein damit. يقول المفروض 12 يورو، بس اليوم تخفيض لين بارد الدنيا ب 8 يورو. شو حتى والله. يعرف. لان الباكيتات انت وحظك تفتحن. قله قله، Wie viel kostet das? Eine? 10 Euro? Alle oder die großen anders Preis? Alle gleich. Gleich gleich. Alle gleiche. Aber weißt du, was drin ist? Ja, Gold, Geld, iPhone 20 falan. Hier ein Handy, glaube ich. لأنه باكيتات مال امازون. فانت وحظك تفتحه يطلع لك شيء زين لو لا، ب 10 يورو الواحد. ها مبين تليفون عمو. Handy, ne? Gibt Handy drin? Noch nicht hab ich Handy gesehen. Weißt du. Ja. شوفوا هاي باكيتات الواحد ب 10 يورو. خوش شغله. وهاي الامهات، شوفوا القواري. 40 25. اوف. غالي. ب 40 يورو، ما ادري هذا يعني شيء زين ب 40 يورو، يعني 35. هذا بيش 45. بس هاجي لان تركي حطوا لي 10 يورو. 18، 40، لان اسعارهن والله ما ادري اذا هن هيك اصلا ممكن غاليات. 30، بس هذا الماني يعني، شوف بس هذا الماني معروف. سكاكين هنا، حركات بركات، يقول حركات. Kaufen nicht spazieren. يقول له حركات بركات، يقول له اشتري بس مو spazieren. يعني بطانيات اشترينا من عندهم، اشترينا من هاي واحدة، اتذكر عندنا واحدة بالبيت، وهاي وهاي. خلينا نشوف عمار صاح لنا، ما ادري ايش عنده. اشتري ميداليات. حلوات. ها. حلوات. حلوات. تعرفوا هذول؟ ما تعرف. شوف هذا ثور. ولك هاي المال شو اسمه، hero. هذا ناروتو. ابطال ابطال. منو؟ هذا بيكاتشو ها. بيكاتشو. انت هو؟ خلاص هو. انت تحب هيك سوالف يعني؟ بيش الواحد يسأله. Wie kostet eine? Stück 3 ist, wenn du zwei Stück nimmst, 5 Euro Angebot. هذا Leute, da bin ich ganz super. الواحدة 3 يورو، اثنين ب5. عمار شوف لنا عطر زين، انت معروف كلها العطر. عربية شوف. ايه. عطور عربية. خليجية. كلها عطور عربية. هاي عطور. خليجي خليجي، ما تتذكر ذني؟ كنا نلعبهن. لا تدري هذاك السباع لقيت تعابل تعاون من هذا. ايه، دعابل موجودات، دعابل بعابل. طبعا هنا هوسه. يعني يتعرفون. لا مو يتعرفون، عن اضاءات اضاءات اضاءات. شو هدول راح تدخل. اسكت انت تحشي. طبعا شباب خليكم بالفيديو لان بعد شوي راح ندخل بقسم السوق المستخدم. ولا خرعتني، خرب يومك. هذا هندي يمكن خرعني. بعدين تعويضها. لا اجانا سوى عب والله بوليس شنو. ايه، فمثل ما قلت لكم قسم المستخدم راح نوصل له، فنشوف قسم المستخدم. هذا طبعا كله، وهو هذا بس قسم الجديد، يعني شغلات الجدد. المستخدم هناك صاير ذيك الجهه، هسه نروح له. بس خلينا نشوف هنا، خلينا نختم هذا اللي هنا. طبعا شباب حصلنا تليفون 2023 5 يورو. هذا كذا. هاي هنا الكرزات، كرزات مو؟ حلوة. هاي حاطين هذا على مود ما حد يمد ايده. ايه اكو نفسه بس ذاك اللي قدام من تقدر. ايه تقدر تجرب يعني. تقدر تمد ايدك هنا. هاي حبيبي حبيبي على راسي. عمار قبل اسم طب حبيبي لان عراقي بعد. هو قال حبيبي. لازم نرجع نشوف الفيديو ونشوف. ها، شغلات تليفونية، ها. أجهزة إلكترونية كلها، كفرات. هنا شو اسمه من موجودات. هاي يا عمار. هاي تحتاج انت؟ ايه والله، هذا شوف الكبير كبير لو عادي الثاني. شنو تشوف؟ من الكفرات كلها حلو، خوش مرتبها. هنا. Veysel bitişön. Aha, topikçi geldi. Topik mi yapıyorsun yine? Ja. Gidi gidi topikçiler. Verstehe kein Türkisch, aber ja. Evet. Evet ya. هذين عمار نفس تليفونك هذا 12 يورو. لا، مالت 25. اي، هذا 25. ذاك بيع ب 10. اغلب 2 يورو. عود لين مرتب، ايش بيك؟ هاي يعني عرفت السوالف هاي. ذاك ب 10 طبعا، المحل الثاني وشوي شفناه، وهذا هذا يسوي لك اياه الكبر، يسوي لك اياها اللزقه يعني. ياخذ علينا 5 يورو، شكو. ميراد ايش؟ ها، اللزقه ياخذ عليها 5 يورو؟ اي، انه تلزقها. والله سالها من 5 يورو، خلينا نشوف نفسيته. ما من 5 يورو. Angebot، alles Angebot. كل سعر 5 يورو. كل سعر 5 يورو؟ متأكد؟ عمار بعد يقول سوالكم تخفيض. ها، طبعا هندي بس يبيع ملابس، بس مو هندية. هو صغار، 4 يورو أو 5 يورو، يعني 99 من ب5 يورو. هندي يحكي بالألماني. هاي هنا يقدر واحد يجربه هم، هذا مو مثل ذاك. ثلاثة ب3، 5 يورو. ثلاث اشياء ب 5 يورو. 3 ب5؟ اي صح، مكتوب. بس يسوي تخفيضات. والحلو يقدر الواحد يجرب. عفوا. طيب، طبعا اكثر شيء الكتروني. انا اشوف اذا اشوف stand للكاميرا اخذ. والاشياء اللي طبعا ايش قد تفتر بيه بس ما يخلص بعد وبعد من هناك اخر واحد، وبدا المطر يجي، مطرت مطرت، بس مطر خفيف، بس اذا زخت نروح فيها. ها، نفس الباكيتات بس هم ب 10 يورو. ايه، هم ب 10 يورو، تاخذ انت وحظك، بس هاي ثقيله، ما لها علاقه ثقل. هم ب 10 يورو الواحده، تفتح وانت وحظك، بس مستحيل يطلع لك شغلات زينه. هاي ذرة ذرة، ها؟ Nächste! غني. ايش الواحد هذا؟ ما مكتوب سعر. Neue Ware, neue Ware, neue Ware. هاي وراك وراك. Neue Ware, wie viel? Wie viel hier? 10 Euro, 10 Euro. So, ein. Zwei? الواحد 10 يورو لاني. ها عمار، ها، Das ist 5 Euro, ne? Was das? Wie viel? هو انت ما عندك فلوس، تقعد وسكيت. لا والله حلوات، شوف. حلوات، بس حلو عالية يعني. احجام عالية يا عمار. بس حلوات، هسه اذا القى واحد حجمي اخذ واحد XL عادي، كبار كبار، انا اخذهم بس. اي، oversize بس مو كلش. بيش هسه؟ هذا S. ايش قد؟ هذا S، بس هذا مو حلو. لا، هذا مو حلو. اشتري لك شو اسمه واحد، هذا عمان، هذا. بس ب 10 خبر. هذا. اي. هذا مو لك، صح، صغير، ما حصل القياس اللي يريد عمه للاسف. يمكن ذولا اللي ورانا المان، عما شفتهم؟ ها وانا بخيمة فكرتها بس سناكسات. شوف. هاي كلها سناكسات. شباسة نساتي. ومطرة الدنيا فوق هاي الخيمة، مطر مطر. هذا الخبر السيء شباب، مطرت. لا طبعا هاي هواي يستخدمون. حلو. 3 يورو الواحد. مطر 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 وهواء عالي، الجو سيء طبعا، وصارت الركضة. شوفوا، هواء عالي. عندنا شمسية بالسيارة بس ما شغلات، اي هو لاني جايكم شلون على ما يطيرون. وصلنا للمستخدم، هذا المستخدم، شوفوا شباب، شوفوا. بس على المطر وهاي الجماعة نزلوا الا شوي. شوفوا، لا المطر مو هواي. خل نروح، امشي يلا. هو بعد الاجواء يعني، بينما شوي مطرت، بس هسه راح المطر. بس حلو يعني، لو ما الجو شوي سيء كان نحصل اكثر. هاي الاجواء منا لهناك، بعدهم الشباب مقاومين، شوفوا. ولا اخر شيء. ايه يا شباب، لهنا ينتهي الفيديو. حطوا لنا لايك واشتراك، ونشوفكم بالفيديو الجاي. مع السلامة.